بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع اصناف و اہل زکات بابتا انت، بمعنی کہ آ کجام مردماں کہ آ زکات مستحق آں، زکات کیا دیگ بی، وہدے کہ انسان وتی زکات لوٹی کشیت و ادا کاں، وتی زکات کیا بداں، مئے مرچیگیں موضوع انشاءاللہ ہمے مسئلہ بابتا انت۔ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، سورۃ التوبہ آیت نمبر 60 انت۔ رب العالمین سبحانہ و تعالی فرمانیت: انما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم۔ اے آیت کریمہ تہا اللہ سبحانہ و تعالی زکات اصناف بیان فرمائتا، بمعنی کہ آ کجام قسم مردماں کہ آ زکات مستحق آں۔ اے آیت کریمہ تہا اللہ سبحانہ و تعالی آیانی ذکر فرمائتگ اور آیانی ہشت قسم آں۔ لہذا جائز نہ انت کہ انسانے وہدے کہ وتی زکات کشیت و ادا کاں، اشاں چہ ابید تو انگت یکے ء دئیے جائز نہ انت۔ زکات مستحق ہمشاں، زکات فقط ہمشاں دیگ بی، ما زکات المال گپا انت۔ تو علی کل حال اشانی تہا اولی قسم یا کہ نا اولی صنف الفقراء، بمعنی کہ بیچارگیں فقیر کہ آئی کرا ہچ نی، یا کہ انا گوشت کنے آئی کرا ہمینچو استیں کہ آ وتارا تقریباً 10 روچا دا چلینت کت کاں، 10 روچا دا گزارا کت کاں۔ تو اے چنانچہ اولی قسم۔ دومی قسم المساکین، اشمان ہمشیں بیچارگیں مسکین کہ اشکرا ہمینچو استیں کہ اے نیم ماہ دا گزارا کت کاں۔ اشکرا انچو چیز نے کہ آ وتارا پورے ماہ دا بچلینی، پورے ماہ دا گزارا بکاں، لیکن فقط اشکرا ہمینچو خوراک ہا کہ 15 یا کہ نا 20 روچا دا اے انسان گزارا کت کاں۔ تو اے بہرحال زکات مستحقانی دومی قسم۔ سیمی قسم العاملین علیہا یا کہ نا العاملون علیہا، اور اشیا چہ مراد کیاں؟ اے ہمایاں کہ ملک سربراہ، ملک حاکم، ملک بادشاہ اشانا متعین کنت، اشانا اختیار کن اور اشانا کجام کارا دنت؟ اشانی کار ہمشیں کہ اے رواں مردمانی کرا چہ زکات ء مردمانی گپا گرنت اور آیانی حفاظتا کناں۔ و اے کارا ہر یکے کت نہ کن، عزیزان محترم، اشی واسطہ لازم انسان کرا علم بہ بی۔ آ بزاں کہ سہر زکات چنچو کہ نگرہ زکات بابتا بزاں، دلوتانی زکات بابتا بزاں، تجارت و کاروبارانی زکات بابتا لازم بزاں۔ تو علی کل حال اشانا ملک سربراہ متعین کنت و لا شک اے صاحب علم۔ انگا شما بچارے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم زمانگا ہما عمال کہ واجہا متعین کتگاں، واجہا اختیار کتگاں صلی اللہ علیہ وسلم، آ درو صاحب علم بیتگاں رضی اللہ تبارک و تعالی عنہم اجمعین۔ تو ما گپ جنگا تے کہ اے سیمی قسم انت کہ اے زکات مستحقاں، اے ہمایاں کہ ملک سربراہ اشانا متعین کنت اے کار واسطہ کہ اے برواں مردمانی کرا چہ آیانی زکاتاں بزیرنت و پب بگراں، پدا اشانی حفاظتا بکننت۔ تو اشانا ہم زکات دیگ بی۔ یک کسانی تنبیہے استیں، لہتے مردم مرچاں جمعیاتانی تہا کارایاں، خیری جمعیات استاں، آیانی تہا کارایاں، اشاں گوشگ نہ بی عاملین علیہا، پرچا کہ اے وکیلاں جمعیانی تہا، اے ملک حاکماں، ملک سربراہ یا متعین نہ کتگاں، اے آئی ء در نہ جتگاں کہ اے برواں مردمانی کرا چہ مردمانی زکاتانا بزیرنت و آیانا پب بگراں، پدا اشانی حفاظتا بکناں۔ اے نقطہ ما لازم بزانت۔ تو بہرحال اے سیمی قسمہ۔ اور چارمی قسم ہمشی المؤلفۃ قلوبہم، اے ہما مردماں کہ اشاں بیتکا کہ نوک اسلام قبول کتا، اشاں زکات دیگ بی تاکہ اشانی ایمان مضبوط بہ بی، اشانی ایمان قوی بہ بی۔ و اشتہا آ کافر ہوں داخل بی کہ انسان آئیا زکات دنت تو آئیا دین اسلام ترغیب دے۔ تو زانے کہ انگا تو آئیا زکات بدیے، بیتکا کہ آ دین اسلام تہا داخل بہ بی۔ و ہمے وڑا اشتہا آ کافر ہوں داخل بی، آ کافر ہوں زکات دیگ بی کہ آ مسلماناں تکلیف و اذیت داں۔ و اشتہا یک شرطے استیں کہ آ وتی قوم تہا یک سردارے بہ بی، آئی وتی یک جماعتے، یک پارٹی بہ بی، آئی وتی کرا مردم ہا، تو اشیا زکات چی واسطہ دیگ بی؟ تاکہ مردم مسلمان اشی شرا چہ محفوظ بہ باں۔ اے درو المؤلفۃ قلوبہم اشتہا داخل بنت۔ اے بہرحال چارمی قسمہ۔ پنچمی قسم الرقاب، اور اشیا چہ مراد ہمشیں کہ غلامانی آزاد کنگ، و خاص کر ہما غلام کہ آیاں وتی سیدانی گوما مکاتبہ کتگ، بحیث کہ آ لوٹاں وتارا آزاد کناں۔ لیکن ما شما درو زانیں کہ اے زمانگا، اے دورا غلام نیست انت کہ مردم اش آزاد بکن، تو اشتہا چی داخل بی؟ آ مسلمان داخل بی کہ آ کافرانا دستگیر کتگ، گوشنت الاسیر۔ اشیا زکات دیگ بی بحیث کہ آیانی کرا چہ پدا آزاد بہ بی۔ اے مسلمان ہوں اے پنچمی قسم تہا داخل انت۔ ششمی قسم الغارمین یا کہ الغارمون۔ اے بیچارہ ہمایاں کہ وامدار انت۔ اشاں ہمینچو وام پہ کہ اے نی عاجزاں، اے وتی واما ادا کت نہ کناں۔ بحیث کہ انگا ہمایانی کرا اشیا وام کتا، آ انگا اش سرا کیس بکناں تو بیت کن کہ اشیا فوراً جیلا کننت۔ اے ہمے وامن وجہ چی بلکیں جیلا رو، تو اشیا ہوں زکات دیگ جائز انت۔ ہاں، البتہ کہ انسانی ء وام زرتا، بلے آ وتی واما ادا کت کن، اما ماہ درمیان ء کہ نہ ماہ آخرا، گڑا اشیا زکات دیگ نہ بی، پرچا کہ زکات مستحق نہ انت۔ زکات مستحق ہمائیں کہ آئیا ہمینچو وام کتا، نی عاجز انت، اے واما ادا کت نہ کن، و انگا ہما ان کرا کہ اشیا وام کتا، آ اش سرا انگا کیس بکناں، گڑا بیت کن کہ اے ڈائریکٹ جیلا رو۔ و عزیزان محترم، اے جو صنف انت، ششمی قسم یا کہ نہ ششمی صنف، ہمے وامدار، اشاں چہ بہرحال ما غافل مہ بیں۔ انگا چہ ما انی گپائیں ہما وامدارانی بابتا کہ آ ڈنا انت، مطلب وتی لوگا انت، وتی جن و چکانی کرا انت، لیکن لہتے ہنچیں مسلمان ہا، لہتے بیچارہ ہنچیں وامدار ہا کہ آ جیلان تہا انت۔ آ وتی لوگ مردماں چہ محروم انت، وتی پت و مات، وتی برات و گہار، وتی جن و چکاں چہ محروم انت، ہمے وامانی وجہ چی۔ تو اشانی کمک کنگ و اشانی وامانی ادا کنگ، اشاں انگا مسلمان وتی زکات ء بدنت، لا شک اے یک بلاہیں خیر کارے۔ تو اے بہرحال زکات ششمی قسمہ، نی کائیں زکات ہفتمی قسم نیمگا۔ رب العالمین تبارک تعالی ارشاد فرمائنت کہ فی سبیل اللہ، اے نی زکات ہفتمی قسم انت۔ اور اشیا چہ مراد ہمشیں اللہ راہ جہاد، مجاہد، آئیا زکات دیگ بی۔ اور اے کجام جہاد انت؟ اے ہما جہاد انت کہ انسان نیت اے جہاد تہا ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی دین سر بلند بہ بی۔ اے ہما شرعی جہاد انت۔ بہرحال مجاہد ء ہوں زکات دیگ بی، آ ہم زکات مستحق انت۔ اے ہفتمی قسم ء، ہشتمی اور آخری قسم، رب العالمین تبارک و تعالی ارشاد فرمائنت کہ ابن السبیل، اور ابن السبیل ء چہ مراد مسافر انت۔ ہما مسافر کہ سفر حالتا انت اور آئی نفقہ انی ہلاس انت، آئی کرا ہچ زر پش نہ کپتا کہ آ برو وتی ملکا سر بہ بی، تو مردم اشیا ہم وتی زکات ء دات کت کن، بحیث کہ اے ہمے زکات ء زراں زیری و رو وتی ملکا وتا سر کنت۔ انگا چہ اے وتی ملک ء تہا مالدارے، لیکن انگا حالت سفر ء انت، مسافریں، تو اے زکات ء مستحق انت۔ پرچا کہ رب العالمین سبحانہ و تعالی اے اصناف اہل زکات تہا شمار کتا سبحانہ و تعالی۔ تو اے عزیزان محترم، زکات ء ہشتیں قسم تاں، اشاں گوشگ بی اصناف اہل زکات، اشاں زکات ء مستحق انت۔ زکات ء انسان وتیگاں ہمشاں بدنت۔ لہذا جائز نہ انت لہتے مردم، لہتے مسلمان وتی زکات ء انچیں جاگہ داں، گوشی کہ ما مسیت بندیں، ما مدرسہ بندیں، ما چات جنیں، اے بالکل جائز نہ انت، پرچا کہ زکات مستحق اللہ سبحانہ و تعالی تو قرآن پاک ء تہا بیان فرمائینتگاں۔ اے نہ کہ تو شے مرا مسیتے بنداں، چاتے جناں، مدرسہ بنداں، اے خیر کارن تہا وتی عمومی صدقات بدیے، لیکن زکات المال زکات مستحقاں دیگ بی فقط۔ و ہمیں وڑا عزیزان محترم، یک ضروری نقطہ ہمشی کہ انسان وہدے کہ وتی زکات ء کشیت تو ادا کن، اے نہ کہ تو وتی اے زکات ء تہا مجاملہ بکن۔ اش معنی ہمشی کہ بیت کن گوستگیں سالا تو وتی زکات وہدے کہ کشتگاں ادا کتگاں، تو وتی نزیکیں سیاد و وارثاں داتگاں، آ وقتا آ زکات ء مستحق بیتگاں۔ انگا نی اللہ سبحانہ و تعالی اے مال داتگاں، رب العالمین سبحانہ و تعالی تی نعمت چن سرا انعام فرمائینتگاں، انگا نی اے زکات ء مستحق نہ ہاں، گڑا جائز نہ انت کہ تو زکات ء اشاں بدے۔ پرچا کہ گوستگیں سالا مستحق اتاں، اے سالا نی مستحق نہ ہاں۔ نی بلکہ ہمشانی کرا انگا بیت کن زر استیں، اے لازم نی زکات بکشاں۔ لہتے مسلمان اشتہا مجاملہ کنت، گوشی کہ ما انگا وتی نزیکیں سیاد و وارثاں مدیاں، بیت کن کہ آ ناراض باں۔ نہ، ناراضی ء گپ نہ منی عزیز، گپ مستحقی ء گنت۔ آیا مستحق ولا اناں؟ و ہمے وڑا اشتہا داخل بی ہما مردم کہ آ زام ہم مستحق نہ ہاں، آئی واسطہ ہم جائز نہ انت کہ تو زکات ء بزیرے۔ ترا اللہ وت داتا سبحانہ و تعالی، تو پرچا دگرانی زکاتاں زیرے؟ تو چوشیں مردمان سرا باید ہمشیں کہ آ اللہ ء خوف ء اختیار بکنا، اللہ ء تقوی ء اختیار بکنا، اللہ ء خشیت ء اختیار بکنا اور وتارا چہ اے کارا چی دیر بدارنت۔ تو اے چنانچہ عزیزان محترم مرچیگیں موضوع اصناف و اہل زکات بابتا کہ آ کیاں کہ زکات مستحقاں، زکات کیا دیگ بی، و ما بیان کو کہ اشانی ہشت قسم اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ذکر فرمائتگاں سبحانہ و تعالی۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سر عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ واللہ اعلم، وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔